پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري چيو آهي ته نااهل حڪمران عوام جا مسئلا حل ڪرڻ ۾ مڪمل طور ناڪام ٿي چڪا آهن. اهڙن خيالن جو اظهار هن ٺٽي ۾ لاڏاڻو ڪري ويل صوبائي صلاحڪار سيد اعجاز علي شاهه شيرازي جي پوئينرن سان تعزيت ڪرڻ بعد صحافين سان ڳالهائيندي ڪيو. بلاول ڀٽو زرداري چيو ته نااهل وزيراعظم کي عوام مٿان مسلط ڪيو ويو آهي پر پي ڊي ايم جي پليٽ فارم تان عوامي جدوجهد ذريعي کيس گهر ڀيڙو ڪنداسين. نالائق وزيراعظم 3 سال حڪومت ڪرڻ بعد چوي ٿو ته کيس ڪم ڪرڻ نٿو اچي. هن چيو ته نااهل حڪمران عوام جا مسئلا حل ڪرڻ ۾ مڪمل طور ناڪام ٿي ويا آهن، کين هاڻي حڪومت ۾ وڌيڪ رهڻ جو ڪو به اختيار نه آهي. ڪٺپتلي حڪومت عوام جي کيسن تي ڌاڙا هڻڻ لاء گئس، بجلي ۽ دوائن سميت هر شيء جا اگهه چوٽ تي چاڙهي ڇڏيا آهن. سندس چوڻ هو ته سنڌ ۽ بلوچستان سڀ کان وڌيڪ گئس پيدا ڪندڙ صوبا آهن پر اتان جي عوام کي گئس جي سهولت کان محروم رکيو ويو آهي. آئيني حقن جي لتاڙ ٿي رهي آهي، ڪٺپتلي راڄ قائم ڪري عوام جي حقن تي ڌاڙا هنيا پيا وڃن. उस पार्टी का मौक़िफ़ और इस हुकूमत का साजिश सिंध और बलूचिस्तान के आइलैंड्स पे कब्ज़ा करने के लिए जो जारी है, पाकिस्तान पीपल्स पार्टी का आवाज़ ना सिर्फ आज सबसे आगे है, मगर जब भी हर आमिर के दौर में ये कब्ज़े करने की कोशिश करते हैं। मुशर्रफ के दौर में भी ये कब्ज़े करने की कोशिश की थी और तब भी पाकिस्तान पीपल्स पार्टी का सफ़ अव्वल का किरदार था। हमने इस इशू को मुख्तलिफ मौके पे, मगर ख़ास तौर पे PDM के जो कराची का जलसा था, उस मौके पे भी PDM के प्लेटफॉर्म से इस इशू को ना सिर्फ उजागर किया, मगर उसके बाद सिंध का काबीना ने और सिंध का जो असम्बली है, उन्होंने रेजोल्यूशन पास करके सिंध के अवाम के जो ख्वाहिशात है, सिंध के अवाम ने जिस तरीके से इस मूव को मुसरत किया है और उसको पूरे मुल्क के सामने पेश किया। विज़िट कयो अवामी आवाज़ मीडिया ग्रुप जी वेबसाइट awamiawaz.pk।